خير محمد آريجا ۾ پنجاب جي عظيم بزرگ هستي پير جميل حيدر شاهه صابري جي حڪم مطابق صابري جماعت طرفان هڪ اهم ميٽنگ ٿي گذري جنهن ۾ سنڌ جي مختلف شهرن مان سلسله صابري سان تعلق رکندڙن پڻ شرڪت ڪئي ان موقعي تي ميٽنگ جي اڳواڻي ڪندڙ مظهر علي صابري ڊاڪٽر عارف حسين صابري ٻڌايو ته سنڌ جي تاريخ شهر لاڙڪاڻو ۾ عظيم عاليشان محفل ڪئي ويندي جنهن ۾ سنڌ بلوچستان توڙي پنجاب جي شهرن مان عقيدتمند شرڪت ڪندا. احمد، صفيه بلوچ، عذرا جمال، ناري فائونڊيشن جي executive director Anwar Mehar, programme manager Shazia Abbasi ڳالهائيندي چيو ته هن ڪائنات جي مضبوط ترين مخلوق عورت آهي، اسان کي معاشري جي نظريات کي تبديل ڪرڻو پوندو، مردن جي معاشري ۾ عورتن کي پنهنجي حقن جي لاء آواز بلند ڪرڻ جي لاء تيار ڪيو. هر ڳوٺ ۾ اهڙيون آگاهي تنظيمون ٺهڻ گهرجن، پروگرام ۾ وومين ايگريڪلچر ڪائونسل جي ميمبر عورتن سميت مختلف شعبن سان لاڳاپيل وڪيلن، صحافين، شهرين جي وڏي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.